هڪڙو غريب ڌنار ۽ ان جي زال هڪ ڳوٺ ۾ رهندا هئا. هڪ چڪر ڌنار ويو ٻڪريون چارڻ جي لاء جهنگ ۾ ۽ اتي تمام جام برسات اچي وئي. سڄو ڏينهن هن چاريون ٻڪريون شام جو بارش اچي وئي ۽ ٻڪريون ڪاهي جڏهن واپسي موٽيو اچي پنهنجي گهر پڳو ٻڪريون وغيره هن ٻڌيون ٻڌي ۽ پنهنجي ڪمري ۾ پنهنجي گهر ۾ ڍريو ته هن جي زال هجي ئي نه. هاڻي ڌنار ويچارو پريشان ٿي ويو. هتي هتي پنهنجي زال کي ڳولڻ لڳو پر زال جو نه اتو نه پتو، زال هن واري هجي ئي نه. تنهن تي ڌنار پريشان ٿي ويو ۽ چوڻ لڳو ته منهنجي زال خبر ناهي ڪيڏانهن وئي. سو هاڻي اهو ڳوٺ به ڪافي سارو معنيٰ وڏو هو. هاڻي ڌنار نڪتو ۽ چوڻ لڳو ته ٿي سگهي ٿو ڪنهن ڳوٺ ۾ يا ڪٿي هجي. هاڻي مينهن وسندل ۾ اهو ويچارو ڌنار ٻاهر نڪتو پنهنجي گهر کان ان مينهن وسندل ۾ اچي پنهنجي زال کي هيڏانهن هوڏانهن سڏون ڪرڻ لڳو ۽ چوڻ لڳو ته من منهنجي زال ڪٿي هجي منهنجي سڏن تي اچي پر ٻيو مڙئي ٿيو خير سندس زال سڏ ٻڌو ئي ڪونه، اصل ۾ زال هن واري انهي ڳوٺ ۾ هجي ئي نه. هي سڏون ڪري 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 نيٺ ٿڪو، پر ٻيو مڙئي ٿيو خير. هاڻي هتي هتي اچي پڇائون ڪرڻ لڳو ته منهنجي زال توهان ڏٺي، ڪيڏانهن وئي، ڪنهن کي ڪا خبر، ڪو ڏس ڪو پتو. پر ٻيو مڙئي خير، ڪجهه به نه وريو، زال جو اتو نه پتو. هاڻي اتي ڪجهه ماڻهو آيا ۽ اهي چوڻ لڳا، هن تي کلڻ لڳا ته تون ڪنهن ڪم جو ڪونه آهين ۽ تنهن جي ڪري توکي تنهنجي زال ڇڏي ڀڄي وئي هلي. لڳي ٿو ته اسان کي ته تنهنجي زال ڪنهن سان ڀڄي وئي آهي. تون سڃو آهين، ڌنار سڄو ڏينهن جهنگ جي حوالي جهنگ ۾ پيو ٻڪريون چارين ۽ تنهنجي گهر ۾ آهي ته ڪجهه ئي ڪونه. صفا سڃو آهين، تنهن جي ڪري تنهنجي زال توکي ڇڏي ڀڄي وئي ۽ اچي ان تي مذاقون ڪرڻ لڳا، ٽوڪون ڪرڻ لڳا، کلڻ لڳا. تنهن تي ڌنار چوڻ لڳو ته نه، انهي همراهن کي چوڻ لڳو ته ائين نٿو ٿي سگهي، منهنجي زال تي مون کي ڀروسو آهي ۽ ائين مون کي ڇڏي مون کي نٿي وڃي سگهي، توهان غلط آهيو، منهنجي زال هيڏانهن هوڏانهن ڪٿي وئي هوندي، وري ايندي واپسي. ته همراهه ماڳهين کلڻ لڳا ۽ چوڻ لڳا، تنهنجي زال ڪڏهن به نه ورندي، توکي ڇڏي ڀڄي وئي هلي. هاڻي اهو ويچارو همراهه پريشان ٿي ويو. ڌنار هاڻي ماڻهو ڳوٺ جا هيڏانهن هوڏانهن کلون ڪرڻ لڳا. نيٺ ويچارو پنهنجي زال کي انهي ڳوٺ ۾ هتي هتي ڳولي واپسي مايوس ٿي پنهنجي گهر موٽي ۽ وري آيو. هاڻي هن کي نه ننڊ آئي، نه سک اچي، نه چين اچي، هن جي زال خبر ناهي ڪيڏانهن وئي هلي، سو هي ويچارو ائين ئي مايوس ويٺو هجي انهي گهر ۾. هاڻي خيرن جو جڏهن اچي صبح ٿيو، هن واري زال نه وري. هاڻي هي ويچارو پريشان هجي، سو هن سوچيو ته هاڻي هني ڳوٺ ۾ هتي هتي ملي ڪونهي، وڃي جهر جهنگ، ڪٿي ٻنيون ٻارا جهر جهنگ وڃي ڳوليان، من مون کي منهنجي زال ملي پوي. سو ڌنار ويچارو نڪتو جهنگ طرف، ٻنين ٻارن طرف. هاڻي هتي هتي ڳوليندو ڳوليندو نيٺ ٻني ٻارن ۾ ته ڪٿي هن واري زال ڪونه ملي، سو رخ ڪيائين هڪڙي جهنگ ۾. هاڻي اچي پيو ڳوليندو ڳوليندو انهي جهنگ ۾، سو هن جي زال ته ڪونه ملي پر هن همراهه کي ڪجهه پکي جيڪو هئا سي شڪاري جي جال ۾ ڦاٿا پيا هئا ۽ شڪاري اڃا وريو ڪونه هو، جال وغيره هڻي ويو، ڄار وغيره ڪا لڳائي ويو، ان ۾ ڪجهه پکي ويچارا ڪافي سارا ان ۾ ڦاٿا پيا هجن. هاڻي ان ۾ هڪ تمام حسين ۽ خوبصورت نيرو پکي اهو به انهي جال ۾ انهي ڄار ۾ ڦاٿو پيو هجي. سو انهي ڌنار ڏٺو ۽ چوڻ لڳو ته مار ڀڻيا هن شڪاري کي، هي ڄار، هي جال هتي هڻي ويو آهي پکين کي ڦاسائڻ جي لاء، اڃا وريو ناهي، هي پکي هن ۾ ڦاٿا پيا آهن، جي اگر شڪاري پڄي ويو ته هنن کي جهلي ويندو، ڇو نه وڃي انهي جال منجهان، انهي ڄار منجهان انهي پکين کي آزاد ڪريان. سو نيٺ ڌنار آيو، ان شڪاري جي جال کي کولي ڪڍي ڪري ان منجهان پکي انهن کي آزاد ڪيائين ۽ انهن مان جيڪو هڪڙو نيرو پکي هو سو اڏريو نه ۽ نه ئي ڀڳو. تنهن تي ڌنار چوڻ لڳو انهي نيري پکي کي ڏي خبر ٻيا سڀ پکي ڀڄي ويا ليا انهن کي مون آزاد ڪيو هني جال منجهان تون ڇو نٿو ڀڄين؟ آخر ڪا وجهه؟ ته اتي اهو نيرو پکي ڳالهائڻ لڳو ۽ چوڻ لڳو ته نه، آئون ڀڄندس ڪونه، تو مون کي زندگي ڏني آهي، هن شڪاري جي جال منجهان تو مون کي آزاد ڪيو آهي، آئون تنهنجو هاڻي قرضدار ٿي ويو آهيان، تون اهو قرض پنهنجو آئون لاهي پوء ويندس. ته جڏهن ڌنار ان پکي جي ڳالهه ٻڌي هن ڳالهايو ته اتي هو ڌنار تعجب ۾ پئجي ويو ۽ حيران ٿي ويو ۽ چوڻ لڳو انهي پکي کي انهي نيري رنگ جي پکي کي چوڻ لڳو ته ڏي خبر تون پکي ٿي انسانن وانگران ڳالهائين ٿو اها ڳالهه مون کي سمجهه ۾ نه آئي تون آهين ڪير؟ تنهن تي پکي چوڻ لڳو اهو نيري رنگ جو ته آئون ڪير به هجان پر آئون هاڻي توسان گڏ رهندس تنهنجو دوست ٿي ۽ تنهنجي مدد ڪندس ۽ آئون ڪم جهڙو ماڻهو آهيان تنهنجي هر مدد ڪندس. پکي چوڻ لڳو نيري رنگ جو انهي ڌنار کي. تنهن تي ڌنار چوڻ لڳو ته واهه تون نيري رنگ جو پکي منهنجو دوست ٿي مون وٽ رهندين ۽ تون منهنجي ڪم ايندين، ان کان وڌيڪ ٻي ڪا ڀلي ڳالهه آهي ڪونه، اڄ کان تون منهنجو دوست آهين ۽ آئون تنهنجو دوست آهيان. هاڻي اهو ڌنار ان نيري رنگ جي پکي کي گڏ ساڻ ورتو ۽ سڌو آيو پنهنجي گهر. ۽ اتي ويهارين ۽ چوڻ لڳو، ڌنار انهي پکي کي هاڻي منهنجي زال هئي، سا خبر ناهي ڪيڏانهن ويلي، ان جي لاء آئون پريشان آهيان، ان جو نه اتو نه پتو ۽ منهنجي زال تمام سٺي ۽ سهڻي ۽ ڀلي ۽ نوجوان هئي، خبر ناهي ڪيڏانهن ويلي، آئون انهي ڳڻتين انهي پريشانين ۾ آهيان. هاڻي ان نيري رنگ جي پکي کي اهو ڌنار ايترو ڪجهه ٻڌائي پيو تنهن تي نيري رنگ جو پکي چوڻ لڳو ته تون پريشان نه ٿي، مون کي خبر آهي تنهنجي زال هتان وئي هلي آهي. سو هتي اهو ڌنار حيران ٿي ويو ۽ چوڻ لڳو انهي پکي کي ته توکي خبر آهي؟ تنهن تي نيري رنگ جو پکي چوڻ لڳو ته ها آئون ڪو معمولي ڪونه آهيان مون کي خبر آهي تنهن جي ڪري توکي آئون چوان پيو. تنهن تي اهو ڌنار چوڻ لڳو انهي نيري رنگ جي پکي کي ته ڀلا پوء هن جو ڪو اتو ڪو پتو ڪو ڏس ته ڏي پاڻ هلي هن کي ڳوليون. تنهن تي نيري رنگ جو پکي چوڻ لڳو ته ها بلڪل توکي آئون ان جو ڏس پتو ڪٿان نه ڪٿان وٺرائي ڏيان ٿو. هاڻ اهو پکي چوڻ لڳو انهي ڌنار کي. تنهن تي هڪڙو ڳوٺ جو ماڻهو هنن جون ڳالهيون انهي دري منجهان پيو ٻڌندو هو، سو اچي انهي ڳوٺ وارن کي انهي همراهه گڏ ڪيو ۽ چوڻ لڳو، اڙي اچو اچي ڏسو ته سهي، هي ڌنار گهر ۾ هڪڙو پکي وٺي آيو آهي، ان سان ڳالهيون پيو ڪري. تنهن تي جيڪو ماڻهن جو ٻاهر گهر جي ٻاهران شور شرابو ٿيو ته انهي مهل اهو ڌنار به ٻاهر نڪتو گهر کان ۽ پکي به ڪلهي تي ويٺو هجي اهو نيري رنگ جو، سو اچي اهي همراهه مذاقون ڪرڻ لڳا، کلڻ لڳا ۽ اهي همراهه چوڻ لڳا ته هاڻي هن ڌنار جي زال ته ڀڄي وئي هلي آهي، باقي نيري رنگ جو پکي گڏ آهي ۽ چوڻ لڳا انهي ڌنار کي هاڻي تون هين ڪر توکي تنهنجي زال ته ڇڏي وئي هلي، اها ته ڀڄي وئي هلي آهي، تون هين ڪر انهي پکي سان شادي ڪري ڇڏ ۽ اوهين پاڻ ۾ زندگي گذاريو. اچي کلڻ لڳا ۽ ان تي ٽوڪون ڪرڻ لڳا ته نيٺ انهي ڌنار ۽ انهي پکي انهي ماڻهن تي ڌيان نه ڏنو ۽ اهي ماٺ ڪري وري پنهنجي ڪمري پنهنجي گهر ۾ هليا ويا ۽ اهي ڳوٺ وارا کلي ٽوڪون ڪري اهي به پنهنجي پنهنجي گهرن ڏانهن هليا ويا ته اتي ڌنار چوڻ لڳو انهي نيري رنگ جي پکي کي تون ڏس ٻڌين پيو هني ڳوٺ وارن جون ڳالهيون پر آئون هني ڳوٺ وارن تي توجه ڪونه ڏيندو آهيان ۽ انهي ڳالهين تي ۽ انهن تي آئون نه لڳندو آهيان جيڪي جيئن چوڻو هجي پيو چوي مون کي انهي ڳالهه جي پرواهه ناهي. تنهن تي نيري رنگ جو پکي چوڻ لڳو ته بلڪل تنهنجي ڳالهه صحيح آهي دنيا وارن کي ڇا آهي دنيا وارا پيا هزار ڳالهيون ڪندا انهن جي ڳالهين تي ڪير لڳي دنيا وارا ته آهن ڦٽائڻ وارا. سو هنن پاڻ ۾ اهي ڳالهيون ڪيون ته اتي ڌنار چوڻ لڳو انهي نيري رنگ جي پکي کي ته هاڻي ڀلا ڪو ڏس پتو مون کي ٻڌاء ته آئون منهنجي زال کي وڃي ڪٿي ڳولهيان ته سهي. ته اتي نيري رنگ جو پکي چوڻ لڳو انهي ڌنار کي سڀاڻي پاڻ هلنداسين فلاڻي هنڌ تي اتي هڪڙو نجومي ويٺل آهي هلنداسين ان نجومي وٽ، آئون توکي انهي نجومي وٽ وٺي هلندس ۽ هن کان پڇا ڳاڇا ڪري ڏيندس، خبر پئجي ويندي، هو نجومي جيڪا به ڳالهه، جيڪا به حقيقت هوندي پاڻ کي ڪري ٻڌائيندو ته تنهنجي زال ڪٿي آهي، ڪيڏانهن وئي آهي، پاڻ کي خبر پئجي ويندي ته هاڻي نيري رنگ جي پکي هن کي ايترو ڪجهه ڌنار کي ٻڌايو ته ڌنار چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي اڄوڪي رات پاڻ هتي آرام ڪري رهون ٿا ۽ صبح جو پاڻ نڪرنداسين انهي نجومي ڏانهن. سو نيٺ هي کائي پيء سمهي رهيا. رات جو جڏهن خيرن جو اچي صبح ٿيو ته هاڻي اهو پکي نيري رنگ جو ۽ ڌنار ٻئي ڄڻا نڪتا انهي نجومي جي تلاش ۾. هاڻي نيري رنگ جي پکي کي ته خبر هئي ته نجومي ڪٿي آهي، سو اهو نيري رنگ جو پکي انهي ڌنار کي وٺي سڌو آيو انهي نجومي جي آستاني تي. نجومي به ڪو تمام گهاٽي جهنگ ۾ رهندو هو. اتي ان جي ڪا جهوپڙي، ڪو آستانو تمام جهنگ جي پري معنيٰ هو. سو نيٺ وٺي آيو اهو پکي انهي ڌنار کي ان نجومي وٽ. تنهن تي پکي چوڻ لڳو انهي نجومي کي ته نجومي صاحب هيء منهنجو دوست آهي ڌنار، هن جي زال خبر ناهي ڪيڏانهن وئي هلي آهي، سو هن کي هن جي زال جي باري ۾ ڪجهه ٻڌاء. سو هتي اهو ڌنار چوڻ لڳو انهي نجومي کي ته نجومي سائين! زال منهنجي خبر ناهي ڪيڏانهن وئي هلي آهي ۽ منهنجي ڳوٺ وارا مون تي ٽوڪون ڪن پيا، مون تي کلن پيا ته تنهنجي زال ڪنهن سان ڀڄي وئي آهي، تنهن جي ڪري آئون پريشان آهيان، هاڻي آئون تو وٽ آيو آهيان، هي پکي مون کي تو وٽ وٺي آيو آهي، هاڻي تون ڪو تنهنجي علم منجهان، تنهنجي ڄاڻ منجهان مون کي ٻڌاء ته منهنجي زال آهي ڪٿي؟ تنهن تي نجومي چوڻ لڳو انهي ڌنار کي ته بلڪل توکي آئون ٻڌائيندس ته تنهنجي زال ڪٿي آهي. تنهنجي زال جي باري ۾ سڄي حقيقت ڪري توکي ٻڌايان ٿو جيڪر تو وٽ ٽيم هجي ته توکي ٻڌايان. تنهن تي اهو ڌنار چوڻ لڳو انهي نجومي کي ته بلڪل مون وٽ ٽيم آهي تون مون کي ٻڌاء آئون منهنجي زال کي ڳولڻ جي لا ته تو وٽ آيو آهيان بلڪل مون وٽ ٽيم ئي ٽيم آهي ته مون کي ٻڌاء منهنجي زال جي باري ۾. سو اتي نجومي چوڻ لڳو، تنهنجي زال جي باري ۾ ٻڌايان ٿو توکي. هاڻي مسئلو اهو آهي جو فلاڻي هنڌ هڪڙي ٻي دنيا آهي، اتي هن ڌرتي جي دنيا ڪونهي پر ٻئي هنڌ هڪڙي دنيا آهي، اتي هڪڙو بادشاهه ۽ تنهنجي جيڪا زال آهي اها هڪڙي شهزادي آهي. هاڻي تون انهي ڳالهه کي سمجهي وئين. هاڻي بادشاهه جي ڌيء آهي اها شهزادي ڪنهن ٻئي دنيا جي، هاڻي اها تنهنجي زال آهي. تنهن تي اهو ڌنار پريشان ٿي ويو ۽ چوڻ لڳو، منهنجي زال غريباڻي، آئون غريب ۽ ٻئي ڪنهن دنيا جي بادشاهه جي ڌيء شهزادي آهي ۽ مون وٽ زال ڪيئن؟ تنهن تي نجومي چوڻ لڳو ته هاڻي تون انهي ڪهاڻي کي، انهي ڳالهه کي سمجهه ته توکي آئون سمجهايان ٿو ته هي مسئلو هيئن آهي. تنهن تي ڌنار چوڻ لڳو انهي نجومي کي ته ڀلي ٺيڪ آهي. سو نجومي چوڻ لڳو ته فلاڻي هنڌ فلاڻي دنيا جو بادشاهه ان جي ڌيء شهزادي جيڪا تنهنجي زال آهي سو اها شهزادي هئي انهي بادشاهه جي ڌيء اڪيلي. سو نيٺ بادشاهه ان کي پنهنجي بادشاهي ڏني تي، پر مسئلو اهو هيو تنهنجي زال اها شهزادي تمام گهمنڊي هئي، هر ڪنهن سان ظلم وغيره ڪندي هئي ۽ عنقريب اها پنهنجي پيء بادشاهه جي بادشاهي سنڀالڻ واري هئي، تنهن تي ماڻهن اچي بادشاهه سان شڪايتون ڪيون، سندس شهزادي جي پيء سان شڪايتون ڪيون ته هيء اسان تي ظلم ڪري ٿي ۽ اسان کي ماري ڪٽي ٿي ۽ اسان تي وڏو ظلم ڪري ٿي. سو ايترو ڪجهه اچي انهي ماڻهن سندس ان شهزادي جي پيء بادشاهه کي ٻڌايو، تنهن تي انهي بادشاهه کي چڙهي وئي ڪاوڙ ۽ چوڻ لڳو ته منهنجي ڌيء ايترو ڪجهه اوهان سان ظلم ڪري ٿي ته آئون هن کي سزا بلڪل ڏيندس ڪونه ڇڏيندس. سو اهو بادشاهه تمام سخت هو، سو جيڪو به واعدو ڪندو هو سو ان کي پاريندو هو. سو ان نيٺ ڇا ڪيو، انهي پنهنجي ڌيء شهزادي کي گهرايو جيڪا تنهنجي زال هئي. سو انهي کي گهرايو ۽ ان کي چوڻ لڳو ته تون سٺو نه ٿي ڪرين، آئون توکي عنقريب منهنجي بادشاهي ڏيڻ وارو هيس ۽ تون منهنجي بادشاهي سنڀالين ها، منهنجو راڄ ڀاڳ تون سنڀالين ها، پر تون ماڻهن سان سٺو نه ٿي ڪرين. بدسلوڪي ڪرين ٿي ۽ تون انهن سان سٺو نه ٿي ڪرين ۽ انهن تي ظلم ڪرين ٿي، سڀن اچي مون کي شڪايت تنهنجي ڏني آهي، تنهنجي شڪايت مون وٽ ڪئي آهي، سو هاڻي آئون توکي بادشاهي نه ڏيندس، پر توکي آئون سزا ڏيندس. تنهن تي تنهنجي زال شهزادي گهڻي ڪجهه پنهنجي پيء بادشاهه کي چيو، پر بادشاهه هرگز نه مڃيو، سو بادشاهه چوڻ لڳو تنهنجي زال شهزادي کي جيڪا تنهنجي زال هئي انهي شهزادي کي بادشاهه چوڻ لڳو پنهنجي ڌيء شهزادي کي چوڻ لڳو ته توکي هڪ سال جي لا آئون هيٺ ڌرتي تي موڪليان ٿو غريباڻو معنيٰ ڪري معنيٰ هڪڙي غريباڻي عورت ڪري موڪليان ٿو هيٺ هڪ سال جي لاء ان ڌرتي تي توکي خبر ته پوي تون غريباڻي ٿي اتي ان ڌرتي تي رهه ته توکي خبر پوي ته غريبن جو احساس ڪرڻ کپي يا نه ڪرڻ کپي توکي پاڻ ئي خبر پئجي ويندي سو نيٺ هو بادشاهه ٻي دنيا هئي سو جادوئي دنيا هئي جيئن ڪن ته ائين ٿي سگهي ٿو اتي سو نيٺ انهي بادشاهه پنهنجي ڌيء شهزادي کي هڪ سال جي لاء هن ڌرتي تي هيٺ موڪليو ۽ غريباڻو سسٽم ڪري غريباڻي عورت ڪري هيٺ موڪليو ۽ اها اچي اچانڪ قدرت سان توسان ملي ۽ توسان هن جي شادي ٿي، تو وٽ زال ٿي رهي ۽ ان کان پوء هڪ سال اچي مڪمل ٿيو ۽ اها تنهنجي زال تو وٽ ٿي اها شهزادي رهي ۽ توسان محبت ۾ گهلي ملي وئي، تنهن جي ڪري هڪ سال اچي پورو ٿيو ۽ اهي ان بادشاهه سپاهي پنهنجا موڪليا اتان انهي دنيا منجهان اهي آيا هتي انهي شهزادي کي تنهنجي زال کي وٺڻ جي لا سو نيٺ آيا وٺڻ جي لا ۽ تنهنجي زال اها شهزادي بادشاهه جي ڌيء انڪار ڪيو ۽ چوڻ لڳي ته آئون نٿي هلان ان پنهنجي اصولي دنيا ۾ آئون هتي پنهنجي مڙس سان گڏ ڌنار سان گڏ خوش آهيان سو ايتري ٽيم ۾ اهو بادشاهه به اتي اچي ويو ان جو پيء، سو اهو به چوڻ لڳو پنهنجي ڌيء سندس شهزادي کي، تنهنجي زال کي چوڻ لڳو ته تون هل واپسي، تون هتان به گهمنڊي هئين، توکي سال جي لاء هن ڌرتيء تي موڪليو ۽ هاڻي تون وري منهنجو حڪم نٿي مڃين ۽ مون کي انڪار پئي ڪرين، سو تون سٺو نٿي ڪرين. سو نيٺ تنهنجي زال شهزادي نه مڃيو ۽ هوء انڪار ڪرڻ لڳي ۽ چوڻ لڳي ته آئون واپسي توهان وٽ نٿي هلان پنهنجي پيء بادشاهه کي هن جواب ڏئي ڇڏيو. سو نيٺ هن جي پيء بادشاهه هن کي پٿر جي مورتي ڪري ڇڏيو. فلاڻي هنڌ جهنگ آهي، انهي تلاء تي اها مورتي ٿيو اڃا بيٺي آهي. انهي جهنگ ۾ پٿر جي مورتي ٿي وئي. سو هن بادشاهه کي ڪاوڙ چڙهي وئي، سو هن مورتي ڪري ڇڏي آهي. سو هو ته هليا ويا آهن پر تنهنجي زال اڃا اتي مورتي ٿي پئي آهي انهي تلاء تي. سو اتي اهو چوڻ لڳو ڌنار انهي نجومي کي ته اڙي هي ته ظلم ٿي هليو، منهنجي زال شهزادي ٻي دنيا جي ۽ مون سان اچي هن جي شادي ٿي ۽ هو منهنجي ڪري ئي پٿر جي ٿي وئي، هوڏانهن نه وئي ۽ منهنجي ڪري ئي انهي تلاء تي پٿر جي ٿي پئي آهي. سو اتي نجومي چوڻ لڳو ته ها تنهنجي زال تنهنجي ڪري ئي پٿر جي ٿي وئي آهي سو فلاڻي هنڌ انهي تلاء ۾ انهي تلاء جي ڪپ تي اتي ئي پٿر جي مورتي ٿي پٿر جو بت ٿيو پئي آهي. سو اتي اهو چوڻ لڳو ڌنار نجومي کي ته ڀلا مون کي ڏس پتو ڏي ڀلا اها منهنجي زال ڪهڙي هنڌ ڪهڙي جڳهه تي اهو تلاء آهي اتي پٿر جي ٿي پئي آهي. سو اتي نجومي چوڻ لڳو ته هاڻي اڳيان توکي رستو اهو پاڻهي تون پاڻ ڳوليندين، آئون توکي نٿو ٻڌائي سگهان. هاڻي نجومي ايترو ڪجهه چئي نجومي ته ٿي ويو انهي مهل غائب. سو اتي ڌنار چوڻ لڳو ته مار مصيبت نجومي ته ويو هليو هاڻي هيترو ڪجهه ته مون کي ٻڌائي ويو پر هاڻي آئون منهنجي زال کي جيڪا پٿر جو بت ٿي پئي تلاء تي آهي ان کي وڃي ڪٿي ڳوليان. سو نيٺ اهو پکي چوڻ لڳو، انهي ڌنار کي ته تون پريشان نه ٿي پاڻ هلون ٿا، ڪٿي نه ڪٿي پاڻ کي اها تنهنجي زال ملي ويندي، ڪٿي نه ڪٿي پاڻ ڏس پتو وٺندي پڄي وينداسين اتي. سو نيٺ اهو نيري رنگ جو پکي ۽ اهو ڌنار ٻئي اتان نڪتا. هاڻي هلندا ڦرندا هلندا ڦرندا ڪنهن اهڙي ٻئي علائقي ۾ پڳا. سو اتي هنن کي هڪڙي پوڙهي گڏي. سو پوڙهي چوڻ لڳي انهي ڌنار کي ته ابا آئون پيرسن آهيان، مون کي هٿ سان جهلي وٺي هل ۽ آئون رستو ڀلجي وئي آهيان. سو هتي ڌنار چوڻ لڳو پوڙهي تون هن جهنگ سنسان ۾ ڇا ٿي ڪرين؟ سو نيٺ اها پوڙهي چوڻ لڳي منهنجو هتي آسي پاسي ۾ گهر آهي، گس آئون ڀلجي وئي آهيان، جيڪر تون مون کي وٺي هلين ته تنهنجي مهرباني. سو هتي اهو چوڻ لڳو ڌنار ڪا ڳالهه ناهي، آئون توکي گڏ وٺيو ٿو هلان، جٿي به تون ويندين، اسين پاڻ نوان آهيون، اسان کي به گس جي خبر ناهي، پر جيڏانهن به گس هلي ٿو توکي وٺيو ٿا هلون. سو نيٺ ڌنار انهي پوڙهي کي جهلي هٿ منجهان اهو به گڏ وٺيو پيو اچي. هاڻي هلندي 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 نيٺ ڪافي سارو پنڌ هنن ڪيو. سو هتي پوڙهي چوڻ لڳي ته ابا هاڻي آئون هتان کان هلي ويندس ۽ تنهنجي منزل جيڏانهن هجي تون ڀلي هليو وڃ. سو نيٺ انهي ڌنار ان پوڙهي کي چوڻ لڳو ته ٺيڪ اهي ڀلي تون ڀلي هلي وڃ اسين پاڻهي هتان هليا ٿا وڃون. سو نيٺ اها پوڙهي چوڻ لڳي ته جنهن جي تلاش ۾ تون وڃين پيو اها شيء تنهنجي تمام عنقريب آهي. سو اتي اهو ڌنار چوڻ لڳو انهي پوڙهي کي ته آئون انهي ڳالهه جو مطلب سمجهيس ڪونه تون مون کي ڇا ٿي چوڻ چاهين؟ سو اتي پوڙهي چوڻ لڳي، تون تمام سٺو ماڻهو آهين، تو منهنجي مدد ڪئي، هي ته هڪ امتحان هو، فلاڻي هنڌ هليو وڃ، تنهنجي زال اتي ئي پٿر جو بت ٿيو انهي تلاء وٽ پئي آهي. سو نيٺ پوڙهي ايترو ڪجهه چئي پوڙهي غائب ٿي ويلي. سو نيٺ اهو ڌنار چوڻ لڳو، هاڻي هي پوڙهي به غائب ٿي ويلي، هاڻي هلون ٿا، چلو خير، ڏس پتو ته ڏئي وئي، هاڻي اچي انهي جڳهه تي وڃون ٿا. سو نيٺ اهو. نيري رنگ جو پکي ۽ ڌنار ٻئي ڄڻا نڪتا، هڻندي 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 نيٺ اچي انهي تلاء تي پڳا. هاڻي ڌنار ڇا ڏسي ته واقعي هن جي زال پٿر جو بت ٿيو پئي هجي انهي تلاء جي پاسي ۾. سو نيٺ اتي ڌنار آيو ۽ اچي ڏسي پنهنجي زال کي ۽ روئڻ لڳو ۽ چوڻ لڳو تون منهنجي لاء ڪري پٿر جو بت ٿي وئين ۽ تون فلاڻي هنڌ جي شهزادي آهين ڪنهن ٻي دنيا جي ۽ تون مون کي ڇڏي نه وئين ۽ پنهنجو پاڻ کي پٿر بڻائي ڇڏي هاڻي توکي آئون صحيح ڪيئن ڪريان ته اتي اها پٿر جي بت منجهان انهي سندس زال جو آواز اچڻ لڳو هاڻي هجي سڄي بت پٿر جو ٿيل هجي پر ان منجهان ڳالهائڻ لڳي اها انهي ڌنار جي زال ۽ چوڻ لڳي تون پريشان نه ٿي ۽ تون مون کي صحيح ڪري ويندين. سو اتي ڌنار ان سندس زال جو آواز ٻڌو، ڳالهيون ٻڌيون ۽ چوڻ لڳو ته تون ڳالهائين پئي؟ سو اتي اها ڌنار جي زال اها شهزادي چوڻ لڳي ته بلڪل آئون ڳالهايان پئي ۽ مون کي تنهنجو انتظار هو ته تون ضرور ايندين ۽ مون کي هتان آزاد ڪندين يعني پٿر جي بت منجهان. سو نيٺ پاڻ ۾ ڳالهيون وغيره ڪرڻ لڳا. سو اتي ڌنار چوڻ لڳو سندس زال شهزادي کي ته ڀلا توکي آئون ڪيئن ٿو آزاد ڪري سگهان، مون کي ڪو ڏس پتو ڏي. ته هاڻي ته اها شهزادي سندس زال ڌنار کي چوڻ لڳي، تون هيئن ڪر، تون هليو وڃ منهنجي پيء بادشاهه وٽ، هني اسان جي دنيا ۾ تون هليو وڃ، هني مون کي بددعا شراب ڏنو آهي، بددعا مون کي ڏني آهي، مون کي پٽ ڏني آهي، تنهن جي ڪري آئون پٿر جو بت ٿي وئي آهيان، تون وڃ اتي عرض وڃي ڪرينس ته آئون صحيح ٿي ويندس. سو اتي اهو ڌنار چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي، آئون اتي وڃان ته سهي پر آئون وڃان ڪيئن ۽ مون کي ته اوهان جي دنيا جي خبر ڪونهي، آئون اتي پڄان ته ڪيئن پڄان؟ ته اتي اها شهزادي اها سندس ڌنار جي زال چوڻ لڳي تون پريشان نه ٿي، هي توسان گڏ جيڪو نيري رنگ جو پکي آهي، سو ئي توکي وٺي هلندو. هي منهنجو چونڪيدار ۽ منهنجو رکوالو آهي. تئي تي ڌنار اها ڳالهه ٻڌي ته حيران ٿي ويو. ڌنار چوڻ لڳو انهي نيري رنگ جي پکي کي ته ڀلا توکي انهي ڳالهه جي خبر هئي، پوء به مون کي ٻڌائي ڪونه. مون کي هتي هتي رولي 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 نيٺ پوء هتي مون کي وٺي آئين ڇاجي ڪري؟ تئي تي نيري رنگ جو پکي چوڻ لڳو ته آئون توکي ڊائريڪٽ اچي ائين ٻڌايان ته ائين صحيح ڪونه هو، جي اگر توکي ٻڌايان ها ته هي جيڪا شهزادي آهي سو پٿر جي ٿيل آهي سا اها پٿر منجهان ڊهي وڃي ها جي توکي آئون ٻڌايان ها ڇو ته بددعا ڏنل آهي تنهن جي ڪري ئي آئون اتي تو وٽ آيو هوس ڪنهن راز جي حساب سان، سو نيٺ مون کي ان شڪاري جال ۾ ڦاسائي ڇڏيو هو ۽ تون نيڪ دل هئين مون کي آزاد ڪئي اتان ۽ پوء توسان گڏ آئون دوست ٿي رهيس، سو نيٺ جيڪو حساب ڪتاب هو انهي حساب ڪتاب سان رستو تون پاڻهي ڳوليندين، سو ائين نيٺ ڳوليندي ڳوليندي هتي پڄي وئين، جي اگر توکي آئون اصليت ٻڌايان ها، توکي حقيقت ٻڌايان ها ته هي شهزادي ختم ٿي وڃي ها، ڇو ته هن شهزادي کي بددعا هئي تنهنجي زال کي، تنهن جي ڪري توکي آئون ٻڌائي نه سگهيس. ته اتي ڌنار جي زال چوڻ لڳي، اها شهزادي چوڻ لڳي ته ها بلڪل، هي نيري رنگ جو پکي بلڪل صحيح ٿو چوي، هي به منهنجي دنيا جو آهي ۽ هتي منهنجي رکوالي ڪري ٿو ۽ مون سان گڏ آيو هو. سو تنهن جي ڪري هاڻي توکي هي وٺي هلندو منهنجي پيء بادشاهه وٽ توکي وٺي هلندو ان اسان جي دنيا ۾ ۽ تون وڃي ان کي عرض ڪجان ان کي چوجان ته من پنهنجي بد دعا هٽائي ته جيئن آئون پٿر منجهان وري صحيح ٿي وڃان ۽ پاڻ پنهنجي سٺي نموني سان زندگي گذاريون. تنهن تي ڌنار چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي. سو نيٺ پکيء وٺي آيو انهي ڌنار کي ڪنهن اهڙي جڳهه تي جتي دروازو تمام وڏو هجي ڪنهن کلي ميدان تي. انهي دروازي ۾ جيئن ڍريا ته اتي انهي دنيا ۾ اچي پڳا. انهي دنيا ۾ عجيب و غريب ماڻهو هجن، عجيب و غريب سسٽم هجي. سو ڌنار ڏسي حيران ٿي ويو. هتي جي مخلوق به ڪا الڳ آهي ۽ اسان جي دنيا جي ته الڳ آهي. سو نيٺ ڏسي اتي حيران ٿي ويو ۽ هڻندي هڻندي نيٺ اچي انهي سندس زال جي پيء بادشاهه وٽ مطلب انهي ڌنار جي سهري وٽ پڳو. تنهن تي بادشاهه ڏٺو ۽ چوڻ لڳو انهي ڌنار کي تون انسان ڌرتي جو انسان، ڌرتي جي مخلوق، تون هتي اسان جي دنيا ۾ آيو آهين ڇلا؟ سو نيٺ اهو پکي چوڻ لڳو انهي بادشاهه کي ته هيء تنهنجي ڌيء شهزادي جو مڙس آهي ۽ انهي ڌرتي تي انهي شهزادي جي شادي هن سان ٿي هئي توهان جي ڌيء شهزادي جي شادي هن سان ٿي ويئي، تنهن جي ڪري هيء آيو آهي، توهان بددعا پنهنجي هٽايو سندس، هن جي زال سان هٽايو، توهان جي ڌيء شهزادي سان هٽايو، هيء ان جي لاء آيو آهي. سو هتي بادشاهه چوڻ لڳو، هرگز آئون ائين نه ڪندس، هيء هڪ غريب آهي، ڌنار آهي، ۽ منهنجي ڌيء شهزادي کي سبق سيکارڻ جي لاء، سزا ڏيارڻ جي لاء مون هڪ سال جي لاء ڌرتي تي موڪليو هو، سو نيٺ هن کي واپسي وٺڻ جي لاء آيس ته ته هوء هن جي پيار ۾ هن جي محبت ۾ هن سان شادي ڪري ڇڏي هئي، سو نه آئي، تنهن جي ڪري مون هن کي بددعا ڏئي هن کي پٿر جو بڻائي ڇڏيو آهي. آئون هرگز نه چاهيندس ته منهنجي ڌيء شهزادي ڪا اتي رهي ڌرتي تي ۽ هن سان گڏ زندگي گذاري ائين نٿو ڪري سگهان. ۽ چوڻ لڳو، بادشاهه تون پکي اسان جي دنيا جو تون هتي ڪيئن وئين؟ ۽ تون هن جي باري ۾ تعريف پيو ڪرين ڇلا؟ تنهن تي اهو نيري رنگ جو پکي چوڻ لڳو انهي بادشاهه کي ته نه هي ڌنار تمام نيڪ دل سٺو ماڻهو آهي هڪ چڪر شڪاري پنهنجي جال ۾ مون کي ڌرتي تي قيد ڪري ڇڏيو هو آئون ته شهزادي جو رکوالو ٿي اتي رهندو هوس انهي دنيا ۾ اتي ڌرتي جي دنيا ۾ سو نيٺ هڪ چڪر هي ڌنار آيو ۽ مون کي اتان انهي جال منجهان آزاد ڪرايو سو هي تمام نيڪ دل سٺو آهي سو توهان ائين نه ڪريو بادشاهه کي اهو نيري رنگ جو پکي چوڻ لڳو هاڻي هتي نيٺ اهو ڌنار اچي عرض ڪرڻ لڳو ۽ چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه توهان ائين نه ڪريو مون کي منهنجي زال موٽائي ڏيو جيڪو چوندو آئون اهو ڪرڻ جي لاء تيار آهيان. تنهن تي بادشاهه چوڻ لڳو ته تون منهنجي ڌيء جي لاء ايترو ڪجهه ڪري سگهندين جيڪو آئون چوندس. سو نيٺ اهو ڌنار چوڻ لڳو ته بلڪل آئون ڪرڻ جي لاء تيار آهيان جيڪو ڪجهه توهان چوندو. سو نيٺ بادشاهه چوڻ لڳو ته هي وٺ تلوار ۽ پنهنجو پاڻ کي انهي تلوار سان انهي خنجر سان مطلب ته پنهنجو پاڻ کي مار مون کي خبر ته پوي تون منهنجي ڌيء شهزادي سان ڪيتري محبت ٿو ڪرين. اوهين ڌرتيء جا انسان آهيو، ڌرتيء جي مخلوق آهيو، اسين ٻي دنيا جا آهيون، اسان کي، مون کي خبر ته پوي ته تون منهنجي ڌيء جي لاء پنهنجي زندگي وڃائي سگهندين يا نه؟ سو نيٺ انهي ڌنار چوڻ لڳو بادشاهه کي ته آئون بلڪل پنهنجي زال جي لاء سڀ ڪجهه ڪري سگهان ٿو، هوء منهنجي لاء پٿر جي ٿي وئي، آئون منهنجي زال لاء ڪري پنهنجي جان، پنهنجي زندگي نٿو وڃائي سگهان. سو نيٺ ڇا ڪيائين انهي سپاهي کان تلوار کڻندي پنهنجو پاڻ کي مارڻ وارو هئي ته ايتري ٽيم ۾ بادشاهه چيو ته هاڻي بس ڪر پنهنجو پاڻ کي نه مار مون اها بد دعا واپسي ورتي ۽ هاڻي تنهنجي زال منهنجي ڌيء شهزادي هاڻي صحيح ٿي وئي هوندي توکي ڀلي اجازت تون وڃ پر خيال ڪجان جڏهن به منهنجي ڌيء شهزادي کي ڪو ڏک آيو ڪا تڪليف ٿي ته اسين انهي شهزادي کي وٺي اينداسين واپسي، آئون منهنجي ڌيء شهزادي کي وٺي ايندس واپسي، ان ڳالهه جو خيال رکجان. تنهن تي ڌنار چوڻ لڳو ته بلڪل مون کي انهي ڳالهه جو خيال آهي، ڪڏهن به ائين نه ٿيندو ۽ توهان جي ڌيء شهزادي کي ڪڏهن به ڏک يا ڪا تڪليف نه ايندي. سو نيٺ اهو ڌنار انهي بادشاهه کان موڪلائي ۽ اهو پکي به هنن سان گڏ هجي، انهي ڌنار سان نيري رنگ جو، سو نيٺ واپسي موٽي انهن جي دنيا منجهان آيا انهي شهزاديء وٽ، جيڪا پٿر جو بت ٿي پئي هجي. سو نيٺ آيا ان وٽ، سو ڌنار ڏسي ته پنهنجي زال شهزادي کي ته پٿر منجهان انسان جي روپ ۾ ٿي پئي هجي، انسان ٿي پئي هجي. هاڻي تي ڌنار ڏاڍو خوش ٿيو ۽ چوڻ لڳو ته شڪر مالڪ جو منهنجي زال صحيح ٿي وئي، چڱي ڀلي ٿي وئي. سو نيٺ ڌنار پنهنجي زال کي وٺندي سڌو انهي ڳوٺ منجهه آيو ۽ ڳوٺ وارا ڏسي حيران ٿي ويا ۽ پوء ڳوٺ وارن کي به خبر پهچي وئي ته ڪا هي ٻي دنيا جي شهزادي آهي سو نيٺ انهي ڌنار تي سڙڻ لڳا ۽ ڌنار اها شهزادي هسي خوشي سان سٺي نموني سان گڏ رهڻ لڳا. هاڻي اهو پکي جيڪو ڳالهائيندڙ هو نيري رنگ جو سو به انهن سان گڏ رهڻ لڳو. هاڻي ڌنار ۽ شهزادي پنهنجي هسي خوشي سان سٺي نموني سان زندگي زال مڙس ٻئي ڄڻا پاڻ ۾ گذارڻ لڳا. دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين ٻي نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.